اسان توهان جي سامهون پاڪستان جي چئن ئي صوبن جي خوبصورتي، خصوصيت ۽ ماڻهن جي رهڻي ڪهڻي بابت وضاحت ڪنداسين انگريزي ۽ سنڌي ٻولي ۾. شاعر چوي ٿو ۽ ڇا ئي خوبصورت چوي ٿو. My blessed beautiful land. منهنجي پياري ڌرتي. پهريون بيت ڪي پي ڪي جي خوبصورتي جي باري ۾ آهي. In the north, spellbinding scenes that astound. Uttar طرف ۾ دلڪش نظارو آهي جيڪو حيرت ۾ وجهي ٿو. Mighty Karakoram that snow crowned. وڏا وڏا پهاڙ جيڪي برف سان ڍڪيل آهن. With Hindukush beauty all around. جنهن جي چوڌاري. جنهن جي چوڌاري. چوڌاري هندوڪش جبلن جي خوبصورتي آهي. Where warm and brave people are found. جتي پرجوش ۽ بهادر ماڻهو ملن ٿا. O my Lord, keep them all safe and sound. او منهنجا خدا، انهن سڀني کي پنهنجي حفاظت ۾ رکجان. ٻيو بيت بلوچستان جي خوبصورتي جي باري ۾ آهي. The sands of the Kharan desert brown. جتي گڏ ريگستان آهي. Lofty mountains with precious stones found. تمام وڏا پهاڙ جن ۾ قيمتي پٿر موجود آهن. My land where fearless people abound. جيڪا زمين سڃاتي ويندي آهي لوهه ڪاڻين سان. O my Lord, keep them all safe and sound. او منهنجا خدا، انهن سڀني کي پنهنجي حفاظت ۾ رکجان. ٽيون بيت پنجاب جي خوبصورتي جي باري ۾ آهي. Fertile plains, fields of grain all around. جتي زرخيز ميدان انهن جي چوڌاري سرسبز ٻنيون آهن. Where meet five rivers renowned. جتي پنج مشهور درياء ملن ٿا. My land where fearless people abound. منهنجي زمين جيڪا سڃاتي ويندي آهي لوڪ ڪهاڻين سان. O my Lord, keep them all safe and sound. او منهنجا خدا، انهن سڀني کي پنهنجي حفاظت ۾ رکجان. چوٿون بيت منهنجي سونهن، منهنجي مٺيء سنڌ جي خوبصورتي جي باري ۾ آهي. The Indus Delta spread all around. Sindhu درياء جيڪو ڦهليل آهي چارئي پاسا. Far from the Mohenjo Daro mound. جتي قديم زماني جو موهن جو دڙو موجود آهي. Where echoes of ancient times resound. جتي قديم زماني جو آواز ٻيهر ٻڌڻ ۾ اچي ٿو. And sincere and resourceful people abound. جتي سچا ۽ وسيلا رکندڙ ماڻهو جام ملن ٿا. O my Lord, keep them all safe and sound. او منهنجا خدا، او منهنجا خدا. منهنجا خدا، انهن سنڌين کي سدائين آباد ۽ سکال رکجان. جيئي سنڌ، جيئي لطيف.